اے یک بلاہیں پرابلمے۔ سید ہاشمی چونکہ آئی منی خیال ءَ گوشگ ہمیش انت کہ باقی ہر لبزے کہ ہستیں، یعنی اگر آ اردو لبزے بلوچی توکا اتکا یا عربی بلوچی لبزے، نام نہ لبز، چونا نام ہم لبزے، بلے آئی نام گیشینتگاں، یعنی یک ناؤنے، نامگالے، تو آئی ءَ را ہما صورت ءَ الگ بہ بی۔ چیا کہ بازیں مردمانی نام ءِ دیما محمد لگی، محمد گوں الوا والا اے ءَ نبشتہ کنگ بی، جبکہ باز مردم ایشی ءَ گوں اے ءَ نبشتہ کنت، تو چشمی اے گوں مت، تو اے معنی ہی نہ دئے ہچ۔ آ محمد ءَ کہ عربی ءَ تو اے نبشتہ کنے، آئی ءَ معنی ہستیں۔ ہمے پیما عمر ءَ کہ تو الف میم رے لکھے، اے وہ امر بی۔ تو ہچ معنی ہم نہ داں۔ علی ءَ ہم اگر تو الف لام یا لکھے، ہچ معنی نہ داں۔ چی عربی توکا عین لام یا، اے معنی ہستیں۔ ادا تو چرش معنی دے۔ تو سید ہاشمی جند ءَ اور آ وقت ءَ سرچمگ کہ بیتا، آ بازیں مردماں جوڑ کتا، سید ہاشمی آئی یک باسکے رکنے بیتا۔ درستیں مردماں اے تجویز سر اتفاق کتا کہ آدگی لفظ وہ ٹھیک ہیں، وتی ہما اصلی شکل ءَ لکھگ ببن، نام خاص کر۔ باقی دومی، سید ہاشمی ءَ زور داتا کہ آیان ہستیں، غیر چہ نام ءَ ہر لفظ کہتے ہیں، آئی ءَ را بلوچی آبانی تہا نبشتہ بکنے۔ نوں بیا سوال پیدا بی رومن ءِ۔ رومن ءِ توکا اے فرق نبی۔ تو اگر رومن ءِ توکا لکھے محمد شریف، تو ایشی ءَ معنی نہیں ہوا۔ چیا کہ عربی لفظ ہے، دوئیں عربی لفظ ہیں، MOHA double MAD یا ED تو لکھے محمد بی، پدا شریف لکھے SHARIF یا REEF، تو اے وہ نام ہی بی۔ اگر تو ایشی ءَ محمد شریف بکنے، ہچ فرق نہ کن، چیا کہ آ رومن رسم الخط ہے، ادا مسئلہ کہتے ہیں عربی ہے یا فارسی ہے۔ فارسی توکا چونکہ فے، غین، کاف استاں، بلے سید ءِ منانک اشیں، سید ءِ دلیل اشیں کہ بلوچ ہستیں، آ خے ءَ، غین ءَ، فے ءَ، سے ءَ، سوات ءَ، اشاں ہستیں فونیٹک ءَ کت نہ کن، اشاں کشت نہ کن۔ بلے وقتے کہ تو عبداللہ گوں الف بے دال ءَ لکھے، ایشی ءَ ہچ مطلب در نہ ایت، جب تک تو عین بے دال مہ لکھے، عبداللہ یعنی اللہ ءِ بندہ یا اللہ ءِ مخلوق۔ بازیں لفظ کہتے ہیں کہ تو آیاں کہ وقتے کہ وتی راہبند ءَ نبشتہ کنے، آیانی معنی در نہ ایت۔ تو ہمے واسطہ مئے جند کہ ہستے باز بڑا احتیاط کن۔ مانا تھنا نام ءَ بلکیں باز انچیں کارگال باں، باز انچیں چی گوشے نا، بلوچی ءَ بانے، انگریزی ءَ، کارگال مینز ورب، غالباً۔ تو اشاں اگاں عربی ءِ یا فارسی ءِ ڈھانچہ چہ بکش ءُ بلوچی ہم گوں پشتی براہوئی ءِ، اشاں معنی در نئیت۔ چہ عربی ءَ فارسی ءَ معنی دئیگ ءَ، معنی است۔ تو اگاں بلوٹ ئے کہ ابھی الف لام یا علی عربی ٹک اشی دا درگیج، اشی دا آئی تو معنی ہے۔ بازیں لفظ کایاں کہ تو توفیق کر، تو توفیق بلکہ بلوچ نوشتہ کن، لیکن آئی کرا توفیق کرا معنی است عربی توکا۔ اے تے وا پے یا کا پر معنی نبی۔ اے نوں شاونزم ہے، اے استیں سلیو شاونزم ہے، غلامانہ شاونزم ہے۔ اور است شاونزم ہے یا انتہا پسندی ہے، اے درجہ روگ شر نہ ہے۔ تو ہمیں حرف عزیز بلوچی نبی تک ہے، تو نیست نہ، تو بزیر چی بھی زانا۔ فرض بکن سید ہاشمی گوشی کہ فے کاف نہ، من گوشاں چوش نہ ایں۔ آئی ءَ صرف دشت ءِ کیچ ءِ کلانچ دلیل داتا کہ اے علاقے بلوچ کہ استیں، اے پروننسیشن کت نہ کن۔ آ خان محمد آ محمد کن۔ دگہ انچیں نامے کئیت۔ بلے ما گوشتاں بازیں بلوچستان ءِ دمگاں وت خاران ءِ نام خے ءِ سرا ایریں، خضدار ءِ نام خے ءِ سرا ایریں۔ نوں تو چون کنے؟ ادا بازیں جاگہ کائیں کہ آ بلوچی علاقہ آں۔ لیکن آنی نام استے، آنی توکا فارسی ضرور شامل ایں۔ باز کم لیکن ہستیں ضرور۔ ما تو چکا دلیل بھی دیئیں۔ نوں بلوچی توکا جاگہے ہستے صحبت پور۔ صحبت پور سوات اے یگو واسطے لکھگ بی۔ تو نوں بلکہ سین وا بے تے ایشی ہچ معنی در نیتے۔ تو اے پہ بازیں جاگہ ہستاں بلوچستان توکا کہ آنی نام کہ ہستیں، اگر تو آیانا ہما کہ عربی آباں کہ سید ہاشمی ءَ کشتگاں، آیاں تو در بکنے تو آ ہچ مانا دئیگا نہ آواں۔